برنامه اطلاعاتی امروز است. با سرخط خبرها شناس شوید. 3 مهاجر تاجیک در تصادف رانندگی در روسیه جان باختند. شهبال میرزویف از نیروهای مرزبانی 180,000 سامانی جبران طلب دارد. پیروزی برنامه‌نویس تاجیک در رقابت‌های میان دانش آموزان در روسیه. هفته سینمای تاجیک در باکو. 3 شهروند تاجیکستان در یک تصادف رانندگی در ولایت کراسنودار جان باختند. از این 3 مهاجر 2 نفرشان 7 مارت در جای حادثه و نفر سوم 9 مارت در بیمارستان کراسنودار درگذشتند. شهبال میرزویف از نیروهای مرزبانی 180,000 سامانی جبران طلب دارد. روانشناسان آسیب معنوی رسیده به شهبال میرزویف را 180 سامانی برآور کردند. پدر و مادر شهبال پیش از این از کمیته امنیت دولتی ملی کمتر از این مبلغ را طلب کرده بودند. پیش از این خانواده میرزویف از اداره کلی نیروهای مرزبانی کمیته دولتی امنیت ملی 97,000 سامانی جبران آسیب مادی و 144,000 سامانی آسیب معنوی طلب کرده بود، ولی این ادعا پذیرفته نشده بود. شهبال در صحبت با ما گفت که با کارهای دادگاهی پدرش مشغول است. اکنون من روزگار همجا خومرم نوشه نمیفهمم. یک کس بیود میفهمم و سود این خیلوب من هیچ نمیفهمم. نمیرم این چیزه این چیزه اکن دادون میدننده نوم فهمشون زمانه داستان با روچکه دود نیخه یکون چی نویستان نیخه هیچون کار نمیکرد که برانده همین روچکه دود گفت یکون چی نویست یا یکون چی کار همین خیلی چیزه دید سوال جواب کرد باستان دید کورکنشه پوم دید این سود راست همین سود میوکر کنچنده هر خیلی چیزو زده میبرن اومده بیندو گوه دیستنده بعضی جوابا گفته که واپشه هیچ جوش کار نمیکنه خیلی بود همین خیلی گفتگی یکی ما اخران چه بهتر شدمولی. شهبال میرزویف ساکن 23 ساله ناحیه اشت را شام 8 مارت سال گذشته هم خدمتش در پاسگاه مرزبانی 26:20 شدیداً لطو کرده بود که در پی آن ستون مهرش آسیب دید. روانشناس سلیمه حکیمова میگوید که ضرر مادی با تشخیص پسیکولوژی معین کرده نمیشود. برای آنکه تشخیص پسیکولوژی تنها به خود شخص وابسته بوده حالتهای منفی مثبت از سرگذراندگیش ما میفهمیم. با واسطه تشخیص پسیکولوژی ما به واسطه فقط حالتی که وی از سر میگذراند خفگی، خرسندی یا اینکه بی‌دقت شد یا اینکه مثلا گوییم درد سر یا یگان در وقت خواندن در وقت یگان حالت وی میشد خودش را گم میکند نطقش را گم میکند و دیگر مسائل ما فهمیده میتونیم ضرر مادی این هیچ وقت. پیروزی برنامه‌نویس تاجیک در رقابت‌های دانش آموزان در روسیه. مهربان تورایف دانش آموز دبیرستان حاتمov نشانداد طلایی المپیاد روسیه در رشته برنامه‌نویسی را به دست آورد. بنابر گفته مسئولین این گیمنازیا این نخستین پیروزی دانش آموز تاجیک و نخستین نشان طلایی تاجیکستان در چنین رقابت‌های بلندپایه است. از آنجایی که این المپیاد یکی از رقابت‌های عالی درجه در این رشته است، مهربان تورایف حق ورود به امتحان در هر دانشگاه روسیه را نیز به دست آورده است. المپیاد برنامه‌نویسی روسیه از 7 تا 8 مارت در شهر مسکو با دستگیری شرکت یاندکس و سرپرستی کلی یک اس بوغالتریا برگزار شد. رفته گزارش المپیاد را مهربان به ما چنین شهر داد. من تورایف مهربان خواننده صنف 11 گیمنازیای اینترنتی با نام حاتم پو و من با المپیاد کشوده که در شهر مسکو جایگیر بوده است
сазовори ҷойи якум шудам ва медали тиллогӣ. ин олимпиада дар ин олимпиада зиёда аз 340 нафар иштирок карданд ва аз 5 давлат: аз Украина, аз Беларусия, аз Россия, аз Тоҷикистон ва аз Латвия. мудири дабиристон бошад Абдуфаттоҳ Хотамов дар бораи хазинаҳои молӣ ва сатҳи дониши дастпарваронаш гуфт: ҳамасола даҳҳо донишомӯзи ин дабиристон барои ширкат дар чунин сабқатҳо даъват мешаванд, вале имконоти маҳдуди молӣ онҳо иҷоза намедиҳад ки донишомӯзон дар ин рақобатҳо ширкат кунанд. дар давраи аввал тақрибан якчанд ҳазор иштирокчӣ буд. мумкин аз 15-20 давлати ҷаҳон. боз якчанд нафари дигарам будан, рости гап даъват шуда буданд. лекин мутаассифона имкониятҳои молиявии мо даст надод ки ҳамашро фиристонем. ман медонам ки вазъияти молиявии умуман вазорати маориф чӣ гуна аст, ҳукумат чӣ гуна аст. хуб шаҳрдорӣ муроҷиат накардем, лекин тақрибан медонам ки чӣ гуна аст. за ин замон инқадар вазъияти молии ҳамаи шохаҳои давлат онқадар хуб нест. бахши дигари барномаи мо хабар дар як сатр. полиси Туркия бо кӯмаки фарзанди 11-солаи Умарали Қувватов қотилро дастгир кард. ба иттилои расонаи Туркия хабар, 3 шаҳрванди Тоҷикистон ки муттаҳам ба қатли Қувватов буданд, дастгир шуданд. дар Ӯзбекистон рақиби интихоботии Ислом Каримов Алимқул Саримсоқов беноми нишон гаштааст. полис ва пайвандонаш як ҳафта боз ӯро ҷустуҷӯ доранд. беш аз 200 ҷангҷӯи ӯзбекистонӣ ба гурӯҳҳои Толибон дар Афғонистон пайвастанд. барномаро идома медиҳем. ҳафтаи синамои тоҷик аз 10 то 14 март дар шаҳри Бокуи пойтахти Озарбойҷон баргузор мешавад. чунончи Сафар Ҳақдодов, раиси иттиҳодияи синамогарони Тоҷикистон, ба Радиои Озодӣ гуфт, филмсозони тоҷик ба раҳбарии Носир Саидов, раиси Тоҷикфилм, ба Боку сафар карданд. дар ин ҳафтаи фарҳангӣ филмҳои Муаллим, Рустам ва Сӯҳроб, Ман бо духтаре вохӯрдам, Даҳшати ҷанг, Тақдири шоир ва чанде дигар аз филмҳои маъруфи тоҷикӣ намоиш дода хоҳад шуд. Сафар Ҳақдодов баргузории ин намоишро омили муҳим дар густариш ва таҳкими ҳамкориҳои фарҳангӣ ва ҳунарӣ миёнаи Тоҷикистон ва Озарбойҷон хонда ва онро фурсати хубе барои муаррифии дастовардҳои филмсозони тоҷик ва табодули таҷруба миёни синамогарони тоҷику озарбойҷонӣ донистааст. вале Давлат Қурбонов, коргардони тоҷик, мегӯяд ки беҳтар мешуд филми Сиёвушро ба Озарбойҷон мебурданд ба ҷои филми Рустам ва Сӯҳроб, зеро дар он филм ҳунарманди озарӣ Фархад Юсупов нақши асосиро офаридааст. дар ҳамин ҷо барномаи мо ба поён расид. худо ёру мададгоратон бод.